بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو؟ میں ہاں ماہر تنویر تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ماہر تنویر احمد۔ جی دوستو، فائنلی میرے چینل دی مونیٹائز تھی ڳئی۔ میں آکھیا میں خوشخبری جیڑھا نا اپݨے دوستیں بھراویں کوں وی پچا ݙیواں، تاکہ جنہاں نے میرا ساتھ ݙتے میں انہاں دا دل توں شکریہ ادا کرݨا چاہنا، کیونکہ 3 سال تھی ڳئن میرا چینل مونیٹائز نہ تھیندا پئی۔ الحمدللہ چینل 3 سال بعد میرا مونیٹائز تھی ڳئی۔ 3 سال دے اندر وچ ٻہوں میکوں چنڳے چنڳے دوست وی ملن، جنہاں دا میں جتنا زیادہ شکریہ ادا کراں اتنا کم ہے۔ بہرحال سائیں، میں اڳاں ہی ویڈیو بݨیندا پیا، میں آکھیا چلو اپݨے سارے سڄݨیں بھراویں کوں ݙسا ݙیواں کہ مونیٹائز آن تھی ڳئی ہے۔ جیندے سب توں زیادہ ساتھ ݙتے عابد بھائی نے، جو کہ عابد ولاگز دے ناں توں انہاں the channel ہے۔ تاں انہاں نے میکوں مونیٹائزیشن دے حوالے نال کجھ ایسے ٹرکس ݙسائن جیندے نال میرا چینل مونیٹائز تھی چکے۔ تاں اوں توں بعد آر جے ایم فاروق، انہاں the channel دا ناں ہے وسیب دے رنگ، ٹھیک ہے جی، انہاں نے وی ٻہوں ہیلپ کیتی، انہاں دی وی میں بے حد شکریہ ادا کرینا۔ تریجھے نمبر تے ہن جناب چوہدری ارشد صاحب، جو کہ سویڈن وچ رہندے، انہاں دا دل جلے پنجابی توں ناں چینل ہے۔ میں انہاں دا وی بے حد شکریہ ادا کرینا، جنہاں نے ٻہوں ٻہوں جیڑھا نا ساتھ ݙتے، انہاں دا وی میں ٻہوں ٻہوں بے حد مشکور ہاں۔ اے جیڑھی ویڈیو بݨیندا پیا نا، اے انہاں دا ٻہوں وݙا ہتھ ہے ہک قسم دا نا، کہ انہاں نے آکھے تساں ویڈیو بݨاؤ، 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 لیکن فائنلی جیڑھا نا میں ویڈیو بݨیندا پیاں۔ چوتھے نمبر تے ہن طارق محمود، جو کہ چکوال توں ہن، ایں ٹائم او لاہور ہن۔ میں انہاں دا وی ٻہوں شکریہ ادا کرینا۔ انہاں the channel دا ناں ہے ولیج لائف پاکستان۔ انہاں the channel تساں لازمی سبسکرائب کرݨے۔ انہاں نے وی میکوں ٻہوں مطلب کہ سپورٹ کیتی۔ میں انہاں دا وی بے حد مشکور ہاں، جنہاں نے میکوں ساتھ ݙتے، میرے اوکھے ٹائم انہاں نے میری بڑی ہیلپ کیتی ہے۔ تاں اوں توں بعد اے آر جے اقبال نوناری صاحب، میں انہاں دا وی ٻہوں بے حد مشکور ہاں، جنہاں نے میکوں ٻہوں ٻہوں ساتھ ݙتے، انہاں دا وی میں شکریہ ادا کراں۔ اوں توں بعد ہن آصف عثمانی صاحب، انہاں دا میں جتنا شکریہ ادا کراں نا، اتنا ہی کم ہے۔ اللہ سائیں جیڑھا نا اچھے دوست ہر کہیں کوں ݙیوے، میری تاں ایہا دعا ہے۔ لیکن میں ہک چیز آہدا ہوناں کہ اچھے دوست اوں کوں ملدن جیڑھا انسان خود اچھا ہوندے۔ تاں میݙا ایہو منݨا ہے۔ بہرحال سائیں آصف عثمانی صاحب، تہاکوں دل توں جیڑھا ہے نا تہاݙا شکریہ ادا کریندا پیاں، بڑی بڑی مہربانی، تساں میکوں جتنا سپورٹ کیتے، او میں ڄاݨنا یا تساں ڄاݨدے وے۔ بہرحال سائیں، میں تمام دوستیں دا شکریہ ادا کرنا۔ ایں توں بعد جیڑھا ہے نا میں ویڈیوز پیساں، انشاءاللہ ٻہوں جلد اچھے اچھے ویڈیوز پیساں، ولاگز ٹائپ۔ اوں توں بعد ولاگز توں بعد آ ویسن، سرائیکی کلچر دے حساب نال پروگرام ہوسن، او وی انشاءاللہ اساں اپلوڈ کریسوں ایں چینل تے۔ تاں میں تمام دوستاں دا ول ول شکریہ ادا کراں، کیونکہ میرے چینل دی جیڑھی مونیٹائز تھئی ہے، اے نہ تھیندی پئی۔ میکوں ٻہوں سارے دوست آہدن چینل دی مونیٹائز آن کینا تھیسی۔ بہرحال او تھی ڳئی ہے، ول ول میں سارے دوستاں دا شکریہ ادا کرینا۔ تے ویڈیو لیٹ ایں ڳالھوں آندی پئی کیونکہ چینل دی مونیٹائز آن تھئی ہے، تقریباً 20، 25 ݙینہہ تھی ڳئے ہن، مہینہ کم از کم تھی چکے، لیکن ویڈیو ہݨ آندی پئی۔ کجھ پریشانیاں ہن، کجھ اے جیہاں پریشانیاں ہن جیڑھیاں جیڑھا نا او کجھ سالو تھی ڳئن۔ دعا کریسو کہ اللہ سائیں جیڑھا نا ساریاں پریشانیاں وی دور کرے اور نویں ویڈیو جیڑھا نا ٻہوں جلد آوے۔ اور اگر تہاکوں اے ویڈیو پسند آندی ہے تاں لائک کریسو چا، اگر پسند نہیں وی آندی نا، ول ڈس لائک کرائے چا، ٹھیک ہے۔ تہاݙا ویسی تاں کجھ کائنا، ویڈیو تاں تساں اونویں وی ݙیہدے ٻیٹھے وے، تاں لائک کریسو چا، ساݙی حوصلہ افزائی تھی ویسی۔ تاں اوں توں بعد چینل سبسکرائب کریسو، سبسکرائب کرݨ توں بعد نال بیل آئیکن ہوسی، اونکوں وی پریس کر گھنسو۔ تاں جیڑھی وی میری نویں آوݨ والی ویڈیو ہوسی، او تہاݙے تک پہنچدی رہسی۔ تاں ہیں تک میکوں ہݨ ݙیوو اجازت۔ انشاءاللہ میں نیکسٹ جیڑھا نا ٻہوں جلدی ویڈیو اپلوڈ کریساں ولاگز ٹائپ۔ تے میں تمام دوستیں دا ول ول شکریہ ادا کرینا کہ اللہ پاک تہاکوں سلامت رکھے، جتنا میرا ساتھ ݙتے وے ٻہوں، ایندا شکریہ ادا کراں نا، اے ٻہوں کم ہے، ول وی شکریہ ادا تاں کرݨا چاہیدا ہے۔ سائیں وسدے رہو، آباد رہو، اللہ حافظ۔